السلام عليكم ومرحبا بكم أعزائي التلاميذ في واحد الحصة رقم 3 donc séance numéro 3 concernant la leçon de la fonction linéaire et la fonction affine. إذا عندنا في الحصة في séance numéro 1 و séance numéro 2 درنا la fonction linéaire. دابا غنمشيو la fonction affine. Donc هنا عندنا grand 2 la fonction affine. Donc on a ici un exercice. La première question, déterminer la fonction affine g telle que f de 1 égale à 3 et f de moins 2 égale à moins 1. Donc, la fonction linéaire s'écrit sous forme de f de x égale à ax. C'est une fonction linéaire. La fonction affine s'écrit sous forme de g, f, h. Donc, g de x égale à ax plus donc b. Et la différence entre la fonction linéaire et la fonction affine, هنا كاينه plus b وهنا ما كاينش plus b. Donc هنا a c'est toujours le coefficient directeur de la fonction وهنا x c'est l'inconnu. Donc voilà la forme ou bien la formule ديال la fonction affine اللي هي g de x. Donc la question, déterminer la fonction affine g telle que f de 1 égale à 3 et f de moins 2 égale à moins 1. Donc, je vais dire la fonction affine g s'écrit sous forme de g de x égale à, donc g de x égale à ax plus b. Donc بالنسبه للكوفيسيون اللي هو ا هنايا بالنسبه لافونكسيون لينيير وريتكم الطريقه كيفاش كنحسبوا ا. هنا ا بالنسبه لافونكسيون لينيير قلنا ا هي f de x sur x. دونك هنا بالنسبه ل a شنو غنديروا بالنسبه ل a؟ دونك a égale كنديروا f de x moins f de y sur x moins y égale كاين اللي كيدير هنا f de x moins f de x prime. Là x moins x prime c'est la même chose. دونك هنا عندنا لي دوني عندي ديجا باردون هنا غنصحح. دونك بويسك سميت هاد لا فونكسيون جي ما غنديرش هنا f غندير جي وهنا غندير جي وهنا غندير لا ميم شوز غندير هنا جي. اذا غنحترم لو نون ديال لا فونكسيون سي جي. فوالا دونك هنا عندي جي دو اكس هنا عندي جي دو 1 هنا جي ديال موان 2 غناخذ وحده فيهم. اذا غناخذ جي دو 1 موان جي دو موان 2 ou bien g ديال موان 2 موان g de 1 c'est la même chose. donc g de 1 موان عندي g de x هي g de 1 و g de y هي غنعتبرها هي g ديال موان 2 وإلا قلبتهم راه بحال بحال. هنا عندي g de x موان g de y وهنا كاينه x هنا موان هنا y. اذا هنا غنحط 1 وهاد موان غنحطها هنايا و موان 2 غندير هنايا مع هاد موان غتولي بلس 2. دونك a égale g de 1 شحال كتساوي g de 1 égale à 3. donc on va remplacer g de 1 par le nombre 3 moins هي g ديال موان 2 g ديال موان 2 هي موان 1 مع هاد موان غتولي بلس 1 sur 1 plus 2 هي 3. donc égale à 4 sur 3. et voilà لقينا دابا الكوفيسيون ديريكتور ديال لا فونكسيون g. donc هاد g de x شنو غتولي؟ donc g de x égale شحال لقينا في a égale 4 sur 3. on va remplacer a par 4 sur 3. on va dire x plus b. دابا خاصنا نحسبوا il faut calculer b. دونك شنو غتساوي لنا b؟ دونك غنحسبوا دابا بي عندي جي دي اكس ايكال 4 سور 3 اكس بلس بي. هنا غنستعمل اما جي دو 1 ايكال 3 وبيان جي ديال موان 2 ايكال موان 1 باش نلقاو بي. اشنو غندير؟
On a G ديالها ناخذ انا غنختار هذه جي دو 1. On a G de 1 égale. إلا بغيت نحسب هنا جي دو 1 اشنو درت؟ جي رومبلاسي x par 1. ها هي 1. إذا هاد x غنعوضها بشحال؟ ب 1 égale 4 sur 3. وهنا x قلنا هي 1 fois 1 plus b. Et d'après les données عندي g de 1 égale combien? D'après les données عندي g de 1 égale 3. Donc عندي g de 1 égale هذه وعندي g de 1 égale 3, c'est-à-dire هذه égale 3. Alors 4 sur 3 fois 1 plus b égale 3. D'abord, il faut résoudre cette équation. وغنلقى l'inconnu اللي هو b. Donc 4 sur 3 fois 1 هي 4 sur 3 plus b égale 3. إذا هنايا b égale 3 هاد 3 غتبقى وهاد بلس 4 sur 3 غنجيبها لهنا غنبدل لو سين موان 4 sur 3 égale غنوحد المقامات 3. هنا 3 fois 3 هي 9 موان 4 fois 1 هي 4 égale 5 sur 3. Et voilà pour B. D'où أنا لقيت دابا B. D'où donc هذه هي لا ميثود توجور. D'où G de X égale شحال قلنا A هي 4 sur 3 X plus B و B هي 5 sur 3 plus 5 sur 3 et voilà la fonction affine G اللي كنقلب عليها. دونك لا ديفيرونس اللي كاينه هي هذه في لا كيسيون نيميرو 1. داكشي لي كيسيون الاخرين بحال لا سيونس نيميرو 1 بحال لا سيونس نيميرو 2. Tout à fait la même chose. Donc passons maintenant à la question numéro 2. Alors, pour la question numéro 2, calculer G de 0 et G de 1. C'est très simple. بحال la dernière séance اللي درنا. Donc, هنا عندي G de X وهنا G de 0. C'est-à-dire on a remplacé X par 0. Donc, on va remplacer X par 0. Donc, G de 0 égale 4 sur 3. هنا عندي 0 X هنا 0. إذا هاد X غنعوضها ب 0 fois 0 plus 5 sur 3 égale 4 sur 3 fois 0 مشات غتبقى لنا هي 5 sur 3. Et voilà la réponse. غنحسب دابا G de 1. G de 1 égale c'est-à-dire هنايا on a remplacé X par 1. إذا هاد X غنعوضها ب 1 هي 4 sur 3 fois 1 plus 5 sur 3 égale 4 sur 3 fois 1 هي 4 sur 3 plus 5 sur 3 هي 9 sur 3 هي شحال؟ هي 3. Et voilà la réponse. Passons à la question numéro 3. Pour la question numéro 3, déterminer l'image de moins 3 sur 2 par la fonction affine G. C'est-à-dire غنحسب G ديال moins 3 sur 2. Tout à fait la même chose بالنسبة لي سيونس اللي دازو قبل. بالنسبة la fonction linéaire نفس الشيء بالنسبة la fonction affine. La seule différence هي في la question comment déterminer la fonction affine. أما les autres questions c'est la même chose. Donc هنا غنحسب G l'image ديال moins 3 sur 2 par la fonction affine G, c'est-à-dire غنحسب G ديال هاد le nombre G ديال moins 3 sur 2. Donc غنبني على هادي toujours. من هادي غنجيب donc les réponses. Donc هنا عوضنا x moins 3 sur 2 تاد x غنعوضها ب moins 3 sur 2 c'est-à-dire هي 4 sur 3 fois moins 3 sur 2 plus 5 sur 3. Donc شنو غتولي g ديال moins 3 sur 2 égale 4 sur 3 fois moins 3 sur 2 هي moins 12 sur 6 moins 12 sur 6 plus 5 sur 3. هنا يقدر نوحد المقامات. المقام الواحد هو 6. إذا من 6 ل 6 ضربنا في 1 إذا حتى هادي غنضربها في 1 هي موان 12 غتبقى بلوس من 3 ل 6 on a multiplié par 2 هادي غنضربها في 2 هي 10. هي شحال؟ هي موان 2 sur 6 هي moins 1 sur 3. Je pense la réponse هي هاديك. Donc شنو غنديرو؟ Donc l'image
de moins 3 sur 2 par la fonction affine G est moins 1 sur 3. Et voilà la réponse de la troisième question. Passons à la question numéro 4. بالنسبة للتلاميذ اللي شافوا لا سيونس نيميرو 1 ولا سيونس نيميرو 2 راه يفهموا هادشي هذا. بالنسبة اللي ما شافش الحصة رقم 1 والحصة رقم 2 ما عرفتش على حسب هما واش فاهمين الدرس مزيان ولا لا. Pour la question numéro 4, détermine l'antécédent de 4 sur 5 par la fonction affine G. هنا كاين واحد لا ديفيرونس بين لا troisième question لا quatrième question. هادشي شرحتو لكم في لي سيونس اللي قبل. ملي تيقول لك déterminer l'image d'un nombre يعني غنحسبوا الجي ديال هذاك لو نومبر. ملي تيقول لك détermine l'antécédent ديال واحد لو نومبر يعني الجي ديال اكس كتساوي هذاك لو نومبر. دونك اش كيعني؟ يعني جي دو اكس ايكالا هاد لو نومبر 4 sur 5. نعاود هنا عندي في لا كيستيون déterminer l'image de moins 3 sur 2 c'est-à-dire غنحسب الجي ديال moins 3 sur 2 هذاك العدد اللي غيخرج ليه هو ليماج. هنا الجي ديال moins 3 sur 2 هذاك العدد اللي خرج ليه هو ليماج. هذا هو ليماج. ولكن ملي تيكون هنا déterminer l'antécédent بمعنى عندي ليماج وباغي هاد لو نومبر هاد لانكوني اللي هو اكس باغي نقلب على هاد لو نومبر هذاك هو لانتيسيدون. اذا كندير جي دو اكس توجور ايكالا هذاك لو نومبر. دونك جي دو اكس عندي ها هي on va remplacer g de x par 4 sur 3 x plus 5 sur 3 égale à 4 sur 5. Donc je vais résoudre cette équation. عندي بزاف ديال الطرق اما غنوحد المقامات ou bien غندير l'inconnu à gauche ou les nombres connus à droite. يعني 4 sur 3 x égale à 4 sur 5 غتبقى هاد لو نومبر غنجيبو لهنا غتولي moins 5 sur 3. يعني 4 sur 3 x égale هنا غنوحد المقامات هي 15 4 fois 3 هي 12 moins 25. يعني 4 sur 3 x égale 12 moins 25 هي moins 13 je pense هي هذيك 13 sur 15. إذا عندي a fois x égale b. القاعدة شنو كتقول x égale b sur a. يعني x égale moins 13 sur 15 sur 4 sur 3 هي égale moins 13 sur 5. هاد لا ديفيزيون غتولي ملتيبليكاسيون à condition نقلب هاد الكسر هي 3 sur 4 égale هي moins 13 fois 3 هي 39 sur 20. et voilà la réponse. donc هذا هو l'antécédent ديال هاد لو نومبر. d'où l'antécédent donc l'antécédent de 4 sur 5 et par la fonction g. donc نشوف هنا واش بقى لي l'espace. donc oui par la fonction g est moins 39 sur 20. et voilà pour la quatrième question. غنمشيو بقى لنا دابا اخر سؤال la dernière question هو traçage ديال هاد la fonction affine g dans le repère. alors بالنسبة la question numéro 5 construire graphiquement la fonction affine g. باش نكونوا واضحين بلي راه donc la représentation ديال g est sous forme d'une droite. هاد la droite ne passe pas par O. اشنو قلنا على لا فونكسيون لينيير هذيك المره؟ لا فونكسيون لينيير سيكري سو فورم ديال f دو x ايكالا ax. يعني ملي كنحسبوا f دو 0 ايكالا
A fois 0 toujours égal à 0. يعني هنا 0 0 يعني هنايا يعني toujours يعني la représentation graphique ديال la fonction linéaire passe toujours par O. بينما بالنسبة لا فونكسيون الافين ما كدوش من هنايا من هاد او هادي. اذا هذه هي لا ديفيرونس اللي كاينه بين لا ريبريزونطاسيون غرافيك ديال لا فونكسيون افين اي لا فونكسيون لينيير. لا فونكسيون لينيير باس بار او علاش؟ لان سيكري سو فورم ديال اف دو اكس ايكال ا اكس. يعني الا بغيت نحسب هنا اف دو زيرو سي توجور هاد العدد كيما كان عدد في الزيرو كيعطيني زيرو، سيتادير زيرو زيرو يعني هو هاد لو بوان او يعني غدوز. باغ كونتر لا فونكسيون افين نو باس با بار او. علاش؟ لان عندي اف جي دو اكس نسميها جي، سيتادير هنايا جي دو اكس ايكال ا اكس بلس بي. واخا نبغي نحسب هنا جي دو زيرو ما غتعطينيش ايكال زيرو. علاش؟ لان هاد العدد فوا زيرو هي زيرو بلس بي، يعني هنا غتبقى ليا بي، يعني غتولي زيرو بي ماشي زيرو زيرو. دونك هاد بي ديفيرون دو زيرو، دونك ما عمرها تدوز من هنا من او. ابار الا كان بي ايكال زيرو يعني غنرجعو لا فونكسيون اللي هي لينيير. دونك كونستروير غرافيكمون لا فونكسيون افين جي. اشنو غندير؟ La représentation graphique de G se forme d'une droite qui ne passe pas par O. Donc la fonction, ou bien la représentation graphique de G et se forme est une droite. Et la droite نسميها la droite D par exemple, la droite D qui passe par, اشنو قلنا هذيك المرة؟ la droite passe toujours par deux points, par les points الأولى غنسميها A par exemple ونحدد لي كوردوني ديالها، A B ونحدد لي كوردوني ديالها. كيفاش غنجيب انا لي كوردوني ديال ا ولي كوردوني ديال بي؟ واش عندي جي ديال شي حاجه ايكال ان نومبر؟ وي عندي جي دو 1 ايكال 3، سيتادير هذا هو اكس وهذا ايكغيك. دونك هادو هما لي كوردوني ديال واحد لو بوين مناش كيمر هاد دي هذا اللي هي لا دروات ديال لا دروات يعني لا ريبريزونطاسيون غرافيك دو لا فونكسيون جي. اذا غندير هنا 1 3 ها هي 1 وهنا راه 3. خاصني واحد لو بوين اخر بي، ها هي واحد المعطى اخر عندي جي دو موان 2 ايكال موان 1. غندير هنا موان 2 موان 1 اي فوالا عندي دو بوين هنايا او بي. غنرسمهم في الروبير وغنرسم واحد لا دروات. هذاك هو لا ريبريزونطاسيون غرافيك لا فونكسيون افين اللي هي جي. اذا غنرسم الاولى عندي ا دو كوردوني 1 3 يعني ها اكس ها ايكغيك. اكس هو هذا 1 ها هي، هاد 3 هي ايكغيك ها هي ايكغيك. عندي هنا 0 1 2 3 هنا 3 فين غيتلاقاو؟ تقريبا هنا. وغنرسم لو بوين دانترسيكسيون هو لو بوين ا. لو بوين ا الا بغيت ندير هنا ندير لو بوين ا. لو بوين بي موان 2 موان 1 يعني اكس ايكال موان 2 ها اكس. هنا موان كاين لهاد الجي دونك 0 موان 1 موان 2 فوالا موان 2. وشحال ايكغيك ايكال موان 1 ها ايكغيك ها 0 ها موان 1 فين غيتقاطعوا؟ تقريبا بحال هكا. هادي بي وغنرسم دابا تقريبا لا دغوات غدوز بحال هكا. الا درت هكا حبست راه خطا حيت هذا سيغمون ولا سيغمون. دونك غنمدد هاد لا دغوات جي وفي السونس الاخر باش ما يتسماش سيغمون ou bien demi droite ainsi de suite. دونك غندير هنا دي
شنو هو الدي؟ دي هو la droite qui passe par le point A ou le point B. هو la représentation graphique de la fonction affine G. Et voilà pour la fonction affine. كنتمنى تكونوا فهمتوا هذا الشيء هذا. دونك كيما قلت لكم لا سول ديفيرونس هي كيفاش كومون ديتيرميني لا فونكسيون افين الى عطاوني لي دوني بحال هكا. وبالنسبه لا فونكسيون لينيير لي زوتر كيستيون راه تقريبا بحال دونك سي يو نيكست تايم ان شاء الله.